اصلا سلام گلیں چاروک و گوشداروکاں، ما درست شمئی کستراں ہوتی خان یار محمد چہ مندا۔ منا انی سوالے جست کنگاں کہ کیا ءَ چہ پیسر ہم سدو ءَ عاشقی بیتا؟ و ضرور نہیں کہ ما ہچ کسے کاراں 100% درست بہ بی، مطلب کمی گیشی بی، بلے ہچ گار مہ بی، ہمے واسطہ ما شاں میڈیا دیما آرگا ہیں کہ ہر کسی اشکو پدا اگر آئی گورا موادی چیزے آ اشی توکا اضافہ بکن۔ قصہ اش انت کہ ہما زمانگاں کہ سدو تقریباً ہمے 13، 14 سال عمر ءَ بیتا، اے منی ریسرچ ءَ، پٹ پول ءَ۔ گڑا آیا ہمساہگے بیتا، نامی بیتا سمائل۔ سمائل عمر ءَ چہ سدو ءَ مستر بیتا، بلے سمائل ءَ ہمے خیال بیتا ذہن ءَ کہ اے روچے کہ بالغ بی من اشیا نکاح کناں۔ سمائل آئی فیملی ءَ چہ کمکے سیرتریں مردمے بی۔ آئی وتی ہمے سیری گمنڈے بی۔ گڑا وہد پہ وہد ءَ مطلب عیدانی وہد ءَ چی پت واسطہ براکے راہ دات و تحفہ و تحائف روگ آیا کہ ہمساہگ ہم باں، مے بی سیاد ہم بلکہ شاید باں۔ گڑا سمائل ہمے خیالانی تہا بیت و کیا ءَ گو سدو ءِ داستان شروع بی۔ مطلب یکی دومی گو رابطہ و عشق۔ گڑا ہمشیں سدو کیا زیری تیر رو باہو سیری کن۔ بازیں مدتی ءَ رند سدو واپس کیت بیلہ ءَ۔ کیا ءَ گوشی کہ منا راہ دے یا منا ببر کہ من اودا گند و گدارکی کناں، منی جائے پیدائش ہے، منی راج قوم ہم اودا ہیں۔ گڑا سمائل ءَ ہمے حال گی کہ بیا سدو اتکا۔ نے مئے بلوچی رسم دودانی توکا آ زمانگا ہمے منی یادا، یعنی موجر سیتری کس نہ بیتا۔ بازار ءَ کہ مہمانی آتکا گڑا کماشیں جنین البتہ شتگاں تو مہمان ءَ وش اتک کتا۔ او، ہنچو کہ مردینانی وش اتک کی، جنینانی وش اتک کیا۔ سمائل وت سئے چار مردم ءَ رو سلام دانت و نندی آئی پت لوگ ءَ۔ گڑا سمائل گوشی کہ سدو تو وش اتک ئے۔ آ گوشی کہ وشنام بات ئے واجہ۔ ناکو، وشنام بات ئے ناکو صاحب، ناکو سمائل۔ بزاں اے لفظ ناکو ءَ سمائل ءَ را تہا چہ بالکل زخمی کو کہ سدو یک زمانگے آئی خیالانی کمیت کسے بیتا نا، تو اے ہبرا سک درد بی، نے کہ چدا پارگی بی گیشی ترو لوگا وتی ہمیں ہمراہان گوں نندی گوشی کہ زال منا پیری ءِ شگان ءَ جاں۔ گوشی تئی ریش کماش انت و رتکگاں دنتاں۔ گوشی جنے منی ریش چہ زبادانی مالگا چوش انت کہ من پہ جنکانی ہاترا مشتاں۔ من سمائلاں بنگ و مسکانی و حاتم و لہڑ بخشیں جنکانی۔ نے من سمائلاں بنگ و مسکانی، حاتم و لہڑ بخشیں جنکانی، منی ریش چہ زبادانی مالگا چوش انت کہ من پہ جنکانی ہاترا مشتاں۔ بلے زیگ من نیلگ من بے راہیں شمے تاتکا و نیلگا بے رسمے سرے شانتگ۔ نے تاب و من نوشانی دپا بیتگ۔ نے منی کنچتیں دنتاناں شکست وارتگ۔ بلے جنے پیری و کئیت و دنزی پیداگاں۔ پیری آہاں چاریگ داشتہ تئی کلا۔ تاکہ دوں پیش بیکا کپی ماہین و کن منا گرکیاں پیا پینا، گڑ چوریگ دوں پاسان کناں بلی۔ اے یعنی منی وتی ریسرچ ایں، منی پٹ پول ایں۔ ما شیئر کتگ و باز مردماں، سنگتاں، فقیر شاد وڑیں مردماں یا دگہ، او چاپ ہم بیتا، من لکھتا بلوچی ماتاک ءَ چاپ ہم بیتا، فقیر شاد ہم چاپ کتا۔ تو اے چمدا آسر بی۔ ما گوشت پیسرا ہنیاں گوشاں نا کہ ہرچ گوشداروکے کہ مئے چیا گوش داری ویڈیو ءَ، اگر ما کمی کتا یا پورا کن، مشکل نہ، مارا رابطہ کن یا وتی وڑا اکیڈمی ءَ رابطہ کن، مثلاً واجہ شرف شاد ہمودے اکیڈمی ءَ نشتہ آفیس ءَ۔ تو اے وڑیں چیز باں نا، مثلاً بازیں بتل ہا، بازیں مثال ہا، بازیں افسانہ ہا، آزمانک ہا کہ کسی ءَ لکھتا بلے کمی کتا، اب دگہ یکے آتکا اضافہ کتا۔ اسپیشلی یک زمانگے ہمیں بتل کہ بالگتر سرا ہیں، اشی سرا سک ڈسکشن بحث و تران بیتا کہ چو کہ ما میرو ءِ لڑا گنداں گڑا بالگتر بورانی چراگ جاہ ہیں۔ بلے چو نہ نا۔ گوشی چوک و میرو لڑا گنداں بالگتر گورانی چراگ جاہ ہیں۔ گور سیدے یک قسمے۔ یہ ہرا ہاں نا، زبرا انگریزی گوشاں تی چو کشکی پریں، اشی ہم گوشاں گور بلوچ۔ بلے ادا مراد یہ ہر نہ، ادا مراد کستے سیدے بلوچی کانٹی چو بنڈا، او کم کی جونی کدے گوس کی بھی، گو کی چوک کی گوس کے۔ اشی پژدر ہمشن کہ یک زمان، او تو تپنگی مردمی بھی، نامی بھی کہ میرو۔ او بالگتر آ زمانگا سک آباد بیتا، سک باز۔ گڑا ای زمانگا تپنگی میرو کہ بھی، میرو پیر بھی۔ گڑا ہمیں گور سید کایاں بالگترا چرنت رواں۔ چہ آ زمانگا رزق روزیگا ہمیں زمین ء گوں بیتا۔ تئی وتی ڈگارا، تئی وتی کسے ہوشاپا، یکے سیاہ آپ ترا بیتا، یکے نا بارانی زمین بیتگا۔ گڑا نے مردم چہ وتی دل سوکا لہتے گوشی جنا گوشتا، ہمے بتل لہتے گوشی نا، بالگتر مردماں گوشتا۔ چوک ما میرو لڑا گندے گڑا بالگتر و گوران چراگ جاہ نا۔ یعنی میرو شیں یہ وڑا پیرن کپتا۔ تاج نے بیو۔ گڑا گوشی ہمے شگان کستے میرو تورینا۔ میرو تپنگا چن تو یہ گوراں جنان کن۔ گوراں جنان کن تو یہ جاگہ ء ہا گوشنتی گورانی کنڈگ۔ ماتیں گورانی کنڈگ، چوکیں گورانی کنڈگ۔ ماتیں گورانی کنڈگ یہ واسطہ گوشنتی کہ مستر مستریں گور ہمدا جتگی۔ نی گوشن، گورانی کنڈگ ہمیں واسطہ گوشن نا۔ گڑا ایشی سرا سک باز کتاب چپتا، ڈسکشن یہ زمانگے سک باز مئی بیتگا، بازیں گروپان گوما مہلوک جاہل بیتگا کہ بور۔ نی ما چیا انچو پر امید آں کہ منی ہبر راست ہیں۔ اشی وجہ شے کہ ما 2001 ء، غالباً زمستان نہ گرما گا، ما آ زمانگ ء روڈ کچا ہے پنجگور ء۔ ما چار سنگت ہیں، ما گاڑی ڈبل ڈور ء کرایہ کو پہ پنجگور ء، ادا پدا بس ملی۔ ما شپا بے واد کمکے رستیں روڈ کچا نا بالگترا۔ بلے چو 14 ماہ ماہکانے روشنائیں۔ نی ڈرائیور ء گو کہ شمئی زر کم آں، منی و پیٹرول نہ باں، گاڑی منی پشت خالی گئے، ڈبل ڈوری من کمو داری مان کناں، وہ تو پدا بہائش کناں۔ مارا اعتراض نہیں، ما دیما نشت۔ گڑا ما ہمدا ہمے کمرزانی کہ جت نشتیں۔ ادا لیویز چینی ہستا۔ کماشیں مردمے، 60 قریب یا 60 انچو سلام داتی آت۔ ما جست پرس کو، آ ٹیم منا نام یاد ہے، ما گو تو کجی مردمی ہے؟ گوشی ما بالگتر ہے۔ ما گو لوکل پیدائش ہم دیگه؟ گوشی ہو۔ آئی چین سرا لیویز جمادار۔ ما گوشت واجہ یک بتلے سک مشہور ہیں، اشی پژدر چی ہیں؟ گوشی کجا بتل؟ من گو، ما نے ہما ردیں وڑا گوشت نا۔ من گو کہ چوک ما میرو لڑا گنداں گڑا بالگتر بورانی چراگ جاہیں۔ گوشی سر، یہ وڑا نہ۔ چوک ما میرو لڑا گندوں، بالگتر گورانی چراگ جاہیں۔ من گو چتو؟ گڑا ہمیں قصہ کہ من پیسرا آرت، ہمیں قصہ درو آرت۔ نے کہ ڈسکشن چی سرا شروع بی، گڑا نے مخلوقا، مطلب یک نوجوانی مہانی نام بی ہے نا، بلوچی لکاری، بلے تعلقی بیسیکلی ہمودا چے، بالگترا۔ اشیا لکھتگا چیزی راہ داتگا، نے باز مردمان۔ فائنلی ہمیں بی کہ بتل آ نہیں کہ ما گوشیں بور۔ بتل ہمشیں کہ چوک ما میرو لڑا گندا، بالگتر گڑا گوران چراگ جاہیں۔ یک کوہنیں قصے ہے کہ بازیں چو گونڈیں قصہ ہے کہ چاپ نہ بیتگاں۔ و ما اشی سرا سک پٹ پول جست پرس کتا، من دستا گیشتر نہ کپتا۔ آئی فیملی مردم در گپتگاں۔ کلبری کلات واجہ بیتا ولی محمد۔ ولی محمد پت بیتا شیر محمد۔ شیر محمد پدا کلم علی خان۔ رندے۔ ولی محمد ڈلگیں مردمی بی، وتی قبیلے سربراہ بی و کلاتی بیت کلورا۔ ولی محمد چہ مندا پیداگیں لوٹی برو آپسکانا کلبرا۔ گوکانی بانشگ۔ گوشی اے گوک بانشگ ملی گیں۔ ملی جنین نام بی۔ مئی بالو ملی گوہار حقی۔ گوشی آ ہمراہ گوشی تو ملی گوک بانشگاں جاہ کارے؟ گوشی ہو۔ یہ ٹن کن ہمیں بانشگ نیمگا رو، ہشتر مشتر گون تو پنگ ہم گون بی۔ گندا ہو واقعی مندی مردمی نامی سمے ٹونگوشیں۔ اشیا 12 دہی گو گونن روگن دے مندا، بلے ولی محمد گوکاں گونن۔ سمے ٹونگوش نکی گندی ولی محمد ءَ گوشی، میر ولی محمد، تو وتی گوکا زیرو برو، آدے گوکاں ترا کار نے۔ گوشی، نہ، ما درستیں گوکاں پچ گر، درست منا بدے۔ گوشی درست من ترا نہ دیاں۔ نہ دیاں تو وتی براتے گونی بی جد مادریں۔ ہر وقت گوشی وتی پتا، گوشی پلانی چوک ہچبر کسے منی واسطہ نہ مری۔ ہمے وتی براتا گوشی جد مادرے۔ بہرحال جنگ بی، جنگ بی، اول برا برات کشگ بی۔ آ دیما یک دو سے مری تو یہ دیما ہم، بلے ولی محمد زخمی بی۔ گڑا ولی محمد کارا اپسکانا۔ اپسکانا کہ کارانتی زخمی بی۔ یکی گوشی بیا چہ کلبر نیمگا سوارے پیداگ ایں، عبدوی تگران نیمگا۔ اشتری بلے دو مردمی سوار ایں۔ دیر نہ کہ نزدیکا کئے رسی، گوشی بیا یکی ملی پت ایں کہ ولی محمدی جنین بیتا، میر دلوش، یہ پدا ہونگی کلات واجہ بیتا۔ و ہمراہ میر بہرام ایں۔ بہرام ولی محمدی جنین دے ناکوزاتک ایں۔ گڑا گوشی ہاو، میر دلوشا وتی چوٹل و دنتانی زامات گون ایں۔ نظام کہ من مراں، من جنینا بہرام باجائی کن۔ پیسر ایڈوانس انچو۔ گڑا خیر، ولی محمد دیر زندگ نبی، ولی محمد مری، ولی محمد کہ مری، ولی محمدی گوہار شعرے، ولی محمدی واسطہ بندی۔ انچو کو مدک شعر، آئی گوہارا واسطہ۔ گڑا چیزے گال شعرے منا یاد ایں۔ گوشی میر ولی محمد شیردلیں ہبجوش، تی مٹ مباتیں سمے ٹنگوش۔ بزگل رمبی پہ مورتی جکان، و میر ولی محمد گو حملہ و درکان۔ نی بیائے گوہاراں کہ کلبر بہارگاہیں، نیمی شمشیں تو نیم کہور کاہیں۔ کلبری گڈانی چراگ جاہیں۔ شما مرمبت ماہلیں گڈاں کہ شمی سرگواتا نہ ولجاں۔ و من جنینیان اشرف چوریگے، منی سنگئی سردستاں کماں گونی۔ ولی من گوہار ہمے شعرا موت وتی براتا جا۔ ماشی رندا سک کپتگاں، بل منا گیشتر دستا نہ کپتگ۔ بلوچی plate form YouTube channel.